بسم اللہ الرحمن الرحیم۔ تساں ساݙے سارے دوستاں کوں مقبول ذکی مقبول دی طرفوں السلام علیکم۔ ہمراز یوٹیوب چینل دی طرفوں تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں تے ہک خاص جی تے ہک اہم دعا گھن کے آئے ہیں۔ ضرور سݨسو، اس دعا دے بارے وچ جیڑھا نا اپݨی رائے دا اظہار وی کریسو کمنٹس دے ذریعے، ٹھیک ہے نا؟ دعا ہے ظہور امام زمانہ علیہ السلام۔ وسے ویہڑا محمد دا، ایہا ساݙی دعا اللہ۔ وسے ویہڑا محمد دا، ایہا ساݙی دعا اللہ۔ آوے مہدی ایں دنیا تے، امن کوں ہݨ ولا اللہ۔ بھری دنیا اتے گونجے، آوے کعبے دی چھت اتے۔ بھری دنیا اتے گونجے، آوے کعبے دی چھت اتے۔ سݨا ساکوں اذان اوہا، سدا اللہ، سدا اللہ۔ آوے قرآن دا وارث، تھیوے اسلام ہݨ غالب۔ آوے قرآن دا وارث، تھیوے اسلام ہݨ غالب۔ نبی دی ہݨ امت دے بس، یکے رولے مکا اللہ۔ ٻہوں بے چین ہے زہرا، قبر وچ ناں پتر دا چا۔ ٻہوں بے چین ہے زہرا، قبر وچ ناں پتر دا چا۔ گھنے بدلے اوں ظالم توں، بھیڄو قائم میݙا اللہ۔ امامت کوں کرو پورا، ایہا مقبول دی آس اے۔ امامت کوں کرو پورا، ایہا مقبول دی آس اے۔ علی والی ولایت ہݨ، ایں عالم کوں ݙکھا اللہ۔ وسے ویہڑا محمد دا، ایہا ساݙی دعا اللہ۔ آوے مہدی ایں دنیا تے، امن کوں ہݨ ݙکھا اللہ۔